خبر ناهي ستوري الائي ڪهڙي حال ۾ هوندي. الائي زنده به آهي الائي نه. خبر ناهي پرو سدوري جو ڪهڙو حشر ڪيو هوندو. ان ڏينهن کان پوء سدوري جو ڪو اتو پتو ئي ناهي. مون کي سدوري جي خير خبر ڏيڻ وارو به ڪير ناهي. مون کي معاف ڪجان سدوري. مان تنهنجو ڏوهي آهيان. نادر، ڪهڙي دنيا ۾ گم آهين؟ ڪافي ڏينهن کان ڏسي رهي آهيان ته گم سم ٿو رهين. طبيعت ته ٺيڪ آهي نه تنهنجي؟ ها ادي، مان بلڪل ٺيڪ آهيان. ڀلا ڪا پريشاني اٿئي؟ نه ادي، اهڙي ڪا به ڳالهه ناهي. مون کي ته ڪا به پريشاني ناهي، مان ته بلڪل ٺيڪ آهيان. جڏهن کان بابا سائين اسپتال ويو آهي، پئسو ڏوڪڙ به اوهان جي هٿ ۾ آهي. پوء به جيڪڏهن پئسن جي ضرورت هجئي ته مون کي ٻڌاء. نه ادي، مون کي پئسا ادا سالار ڏيندو آهي. ڀلا سالار ڪجهه چيو اٿئي ڇا؟ نه ادي، مون کي ڪنهن ڪجهه به ناهي چيو. نه ئي مان پريشان آهيان، مان ته بلڪل ٺيڪ آهيان. ڳالهه دل سان لڳي ته نٿي، پر جيڪڏهن تون نٿو ٻڌائڻ چاهين ته تنهنجي مرضي. پر منهنجي اها صلاح اٿئي ته خوش رهندو ڪر. تنهنجي ڪري، صرف ۽ صرف تنهنجي ڪري مون کي اهو ڦاهو کائڻو پيو، نه ته ڏسي وائسي ڪير ٿو مک کي ڳهي. بابا، ڪهڙو جبل کي ڪلهو ڏنو اٿئي يا درياء اڪاريو اٿئي منهنجي لاء جو ايڏو ٿو سهائين؟ ڪهڙا درياء اڪاريم؟ وڙي گور خان واهه، واهه جو سوال اٿاري. اڙي تنهنجي ڪري، تنهنجي ڪري مان صالح کان سڱ ورتو. ڪالهه به صالح مون وٽ هتي آيو. مون کي منٿون ڪيائين، مون کي ايلاز ڪيائين، مون کي مرشد جا محابا ڏنائين. ۽ مون کي اها به ساک ڏني ته سدوري اجري آ، ان ڪري مون کي صالح کان سڱ وٺڻو پيو. ان ۾ منهنجي لاء تو ڪهڙو درياء اڪاريو؟ سدوري کي پرڻائيندي تون پنهنجي ان بيڪار پٽ سان، منهنجو ڪو ڊول ڪو چمچو؟ مون چيومانس، کلين لفظن ۾ چيومانس، سدوريء جو سڱ تڏهن وٺندوسانء، جڏهن شمع جو سڱ ڏيندي. ته پوء؟ پوء؟ پوء ته خوشيء سان ٻئي سڱ ڏئي ڇڏيندي. اڙي بابا، تو ته منهنجي دل خوش ڪري ڇڏي. هاڻي گهڻا ڏند نه ڪڍ. صالح هڪڙو شرط رکيو آهي. شرط؟ ڪهڙو شرط؟ شرط اهو رکيو اٿئين. نه خوش متان نه چئين ته تڳي خان سان پلئو پيو آ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.